ہاں جی، السلام علیکم دوستو، کیا حال ہے تساں نا؟ امید کرساں تساں سارے ٹھیک ہوسو جی۔ ہن میں موجود ہاں جتھے، اے جگہ ہے جی نیو اسلام آباد انٹرنیشنل ایئرپورٹ۔ میں اج تساں کی ایئرپورٹ نا وزٹ کرائی ہے، ارائیولز، ٹھیک ہے، جتھے عوام اچھنی ہے باہروں، ٹھیک ہے، او والا ایریا میں تساں کی اج وزٹ کراساں، نال ڈیپارچر والا وی انشاءاللہ بعد وچ او وی تساں کی دساں۔ ہن تساں ویڈیو فل واچ کرے، چینل کی سبسکرائب لازمی کری اوڑے، شیئر تے لائک وی کری اوڑے۔ ہن تساں ویڈیو انجوائے کرو۔ ہاں جی دوستو، ہن اساں تھلے آئی گئے انٹرنیشنل ارائیول آلی جگہ پر۔ بالکل ایک بندے کی پک کرنا تے پھر جڑا جہاز تے اجے نہیں لتھا ہے، او تقریباً 7 بجے لہسی، اجے ادھا گھنٹہ پیا ہوا۔ باقی میں تساں کی ایئرپورٹ نا تھوڑا ویو اندروں دسی اوڑاں، ارائیول جس ہونے جہاز لہنے او جگہ۔ باقی دھند تکو، دھند ایئرپورٹ نے اندر تک بڑی آئی ہے۔ اتنی شدید سردی ہے نا کہ میں بیان نہ کری سکنا۔ ایئرپورٹ تقریباً خالی ہے، کیونکہ جہاز وی زیادہ تر ڈیلے ہونے پے دھند نی وجہ تو۔ بہت سخت دھند ہے جی۔ اس یقین کرسو، اسے کیمرے سے نہیں پتہ لگنی، پر میں اکھیاں نال تکنا اندر بڑی وی ہے۔ ایئرپورٹ ہے اوپن، تے ساری دھند جڑی ہے نا اندر بڑی وی ہے۔ یہ پارکنگ ہے ادھر، ٹھیک ہے، اس راستے ساری دھند جڑی ہے نا، یہ اندر گئی وی ہے ساری۔ ایئرپورٹ نا اندرا احاطہ سارا۔ باقی ادھر جلے ہاں، اساں چیک کرنے ہاں۔ یقین کرسو کیمرے نے لینس اگے وی جڑا نا فون نے سٹیم جمی جانی ہے۔ ملاقات کی جگہ۔ ادھر بالکل خالی پیا ہوا۔ ٹھیک ہے جی، ادھر لفٹ شفٹ لگی ہے اس پاسا وی۔ اے اکا دکا بندے اچھنے جانے ادھر۔ ادھر آئی جانا جی اندرون ملک آمد، ڈومیسٹک ارائیولز اس سائیڈ۔ ٹھیک ہے، ڈومیسٹک ارائیولز ادھر ہے تے انٹرنیشنل ارائیولز کھبی سائیڈ ہے، اس سائیڈ جدھر میں آیا ہاں۔ ٹھیک ہے جی، ایئرپورٹ دا جی کافی خوبصورت ہے، اس نے کوئی شک نہیں، بہرحال ہے کہ تھوڑی جی احتیاط نی ضرورت ہے اتھے۔ تے صفائی تقریباً ٹھیک ہی ہے، اتنی وی ماڑی کونی۔ باقی یہ نماز نی جگہ بنتی وا، اتھا اساں نماز شماز پڑھی سکنے۔ اے مصلے جڑے ہوئے، ٹھیک ہے۔ ادھر ہے CAA سیکیورٹی، پاکستان ایوی ایشن اتھارٹی۔ یہ سیکیورٹی ہے جی ادھر۔ عوام جائی رہی جی لفٹ پر۔ ہاں جی دوستو، ہن روشنی وی ہوئی گیا، ٹائم ہوئی گیا تقریباً 7 بجی 10 منٹ۔ ہن آہستہ آہستہ لو وی ہونی پئی ہے، کیونکہ دھند نی وجہ تو اجے تھوڑا جہا نیرا ہے۔ تے بقایا ہے کہ تھوڑی جی روشنی ہن جڑی ہے نا، ہن ہوئی گئی ہے۔ اگے تے راتی اچھنے تے راہ ہی کون دسنا سی دھندا نی وجہ تو۔ تے ہن اے ہے کہ تھوڑا جہا کچھ نہ کچھ جڑا نظر لازمی ہے اسی۔ نظر ماری سکنے ہو۔ ہن تھوڑی جی روشنی ہوئی گئی ہے پہلے نی نسبت۔ باقی عوام آئی رہی جی۔ جہاز لتھا لندن تے لہنا 7 بجے سی، اس پر 6:35 پر جڑا نا او اتری چکیا۔ پر عوام اچھنی پئی ہے، رش اتنا کونی، کیونکہ فلائٹاں بہت ساریاں ڈیلے وی ہوئیاں، جس نی وجہ تو اتنا رش کونی۔ آئے بابا۔ اے ہے جی ڈیپارچر۔ میں تساں کی اے وی تساں دسی اوڑاں، ادھر وی اتنا رش کونی۔ تکی سکنے ہو بندے جیڑے جانے آلے نے، نہیں تاں اتھا کتنا رش ہونا۔ باقی جی دھند کافی پئی وی ہے، میں تساں کی وی تھوڑا جہا دسی اوڑاں کتنی زیادہ دھند ہے۔ ہن جلنے آں مڑی تے بن واپس۔ میں تساں کی اے وی تھوڑا جہا دسی اوڑاں، اپروں ویو کرائی اوڑنے آں۔ اے جی انٹرنیشنل ڈیپارچر، بین الاقوامی روانگی، اے سائیڈ ہے۔ ذرا اپرے پاسے ویو چیک کرو۔ ارائیول، انٹرنیشنل ارائیول۔ اے جیڑی عوام گھننے واسطے آئی وی ہے، کچھ پھرنے واسطے آئی وی ہے۔ چاچا سناؤ، سردی تے نہیں نا اج؟ ٹھیک ہے۔ اج سردی ٹھیک ہے نا؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ آئی جاؤ، آئی جاؤ۔ اچھو، اچھو۔ دھند ساری اندر بڑی آئی تے۔ بھائی یار نماز پڑھنے پے اتھے جی، تکو ماشاءاللہ۔ آفرنگ دا پریئر۔ باقی جی اے باتھ روماں اس سائیڈ جانا سی، چاچے کی میں سوچاں کہ باتھ روم دسی ہے، ایویں کدرا ہور ہی بڑی جان۔ پتہ کونی انہاں کی تے دوستاں کی پتہ، ایک لیڈیز ہونی، جینٹس ہونی، چاچا کدرا ہور بڑی جان تے پھر کم رولا ہو جائے جی، رولا پے گیا پھر۔ کیا خیال ہے؟ میں اچھو جلا میں تساں کی دسی چھنا۔ کہ او بندہ تھوڑا بڈھا ہے نا، پھر اس کی نہیں پتہ لگنا۔ اے تک دھند کس طرح بڑی ہے، او پارے دسنا ہی کونی۔ اے تکو جی، اے ہے جی ڈومیسٹک ایئر لائنز جیڑیاں جانیاں اندرون ملک، ٹھیک ہے، لاہور، کراچی، کراچی، گلگت، کوئٹہ، کوئٹہ، گلگت تے کراچی، ٹھیک ہے۔ کوئی ڈیلے وی ہوئیاں، دو فلائٹاں ڈیلے ہوئیاں، ٹھیک ہے۔ اے تکو دھند اندر بڑی آئی جی، اس طرح ہی پتہ لگنا جی تساں دھواں لایا وا اندر۔ چاچا ہن باتھ روما چوں نکلن تاں انہیں کدھر کھڑا، اے انہیں کی پتہ کونی، انہیں کدھر ہور گمی جان، کدھر ہور لگے جان۔ تو ہن پہنچی ہیں جی بابا جی ہوٹل اینڈ ریسٹورنٹ۔ اتھا ناشتہ اساں کیتا ہن، تے ہن جلے آں گھر آلے پاسے۔ تو امید کرساں تساں کی جی اج نی ویڈیو چنگی لگی ہوسی۔ امید دیو اجازت، اللہ سوہنے نے حوالے، انشاءاللہ ملساں نیکسٹ ویڈیو وچ۔ فی۔